تہا مجموعی طور ءَ پرائیویٹ سیکٹر انچو دیما نہ شتہ، بلے پدا بھی مردمانی مجموعی طور ءَ وسائل تو است ایں، گنجائش تو است ایں، بلے ہماہانی ڈیولپ کنگ سرکار ءِ ذمہ داری بوت کنت کہ آ پرائیویٹ سیکٹر ءَ دیما ببا و بزنس ءِ حوالہ ءَ راہ و در پچ بکن۔ و لازم دراہیں مردم پبلک ادارہ توکا ملازمت دیگ نہ باں، نہ انچو گنجائش است، نہ انچو ملازمت است۔ تو اے حوالہ کار کنگ ءِ ضرورت است۔ ہمے وڑا پارٹنرشپ پرائیویٹ و پبلک ءِ ہم ضرورت است ایں، چنچو اہم ایں، پرچہ کہ اے نیمگا کار ءِ باز گنجائش است۔ شکر احمد، انچو کہ بلوچستان تہا انڈسٹری صنعت ءِ ہم کمی است ایں۔ نوں شما میڈیم بزنس کے بارہ سوچگا ئے یا سمال بزنس، شما کجام ٹائپ ءِ سمال بزنس بوت کن، گنجائش چی بلوچستان سطح و میڈیم ءِ توکا دگہ کجام گنجائش است ایں تاکہ مئے ورنا بزاناں؟ جی۔ سر، اپرچونیٹیز تو باز زیادہ ایں، مطلب کسان ایں اور میڈیم، ہر دو سائیڈ ایں۔ بلوچستان ءَ من اگر مساری گوشتن کہ بھئی اگر فرض کا کشت و کشار ایں، ایگریکلچر ایں، اودا باز اپرچونیٹی است ایں، فرض کا تربت ایریا ءِ تہا و پنجگور ایریا ءِ تہا نہا است ایں یا ڈیٹس وغیرہ گوشاں، تو آئے باز زیادہ پیداوار ایں۔ آئرا پراپرلی پروسیس کنگ، پدا آئرا پیک کنگ اور جوانیں مزنیں پاکستان ءِ تہا تئی ہائپر اسٹار یا مزنیں مارکیٹ است ایں، اورا دئیگ، پدا وہ آرا ایکسپورٹ کنگ کہ است ایں، اپرچونیٹیز است ایں۔ جی۔ پچے کہ تئی گوں را مٹیریل اویلیبل ایں۔ پدا ورلڈ ءِ تہا نوں چی بئیگ ایں کہ حلال میٹ یک مزنیں مارکیٹ ایں۔ ہاں۔ تقریباً 3 ٹریلین ڈالر یک مزنیں مارکیٹ ایں۔ اور بلوچستان ءِ کہ پس است ایں، آئی باز زیادہ ڈیمانڈ ایں، اسپیشلی مڈل ایسٹ ءِ تہا۔ تو بلوچستان ءِ تہا تو تقریباً یہ تئی مالداری کہ است ایں باز زبردست بئیگ ایں۔ اگر اودا پراپرلی آئرا کارپوریٹ سیکٹر اسٹائل ءَ کہ است ایں، اگر تو مالداری کنے تو آئی تہا اپرچونیٹیز باز زیادہ ایں۔ پچے کہ ڈیمانڈ است ایں، دنیا تو چلی سپلائی اینڈ ڈیمانڈ ءَ۔ ڈیمانڈ تو آلریڈی اویلیبل ایں، بس آرا ترا سپلائی کنگی ایں۔ ہما وجہ من یوتھ ءَ چے کنگا اوں کہ بھئی اپرچونیٹی است ایں، ترا منرل سائیڈ است ایں، ٹورزم سیکٹر ءَ باز زیادہ اپرچونیٹی است ایں۔ ہاں۔ جی، لازم موقع است ایں، بلے موقع ہاں فائدہ چست کنگ المی ایں۔ شکر صاحب، انچو کہ چا شما و سر و سوج کنے، زر و ضرور کار، بزنس، کجام بھی بزنس بھی بغیر زر نہ بی۔ جی، بالکل۔ مہلوکانی کرا دو وقت نان درگیجے گران ایں۔ گڑا اے حوالہ کجام ادارہ یا کجام بینک وام داں و آئی طریقہ چی ایں؟ و اے حوالہ ہم مئے سرپدی بدے۔ جی۔ پاکستان لیول ءَ پرائم منسٹر یوتھ بزنس لون کہ است ایں، تنے کہ است ایں، کوئی ادارے نیمگ بوگ ایں؟ یہ ڈائریکٹلی تو آن لائن تھرو چے کرت کنے۔ ہر مردم کہ است ایں کہ یوتھ ایں، تھرو آن لائن کہ است ایں تو بینک ءَ کہ است ایں، اپلائی کرت کنے۔ جی۔ اور آ تقریباً 50 لکھ ءَ ٹل تقریباً 2 کروڑ تر روپے سے دنت ایں۔ ہاں۔ 50 لکھ، 10 لاکھ، 20 لاکھ، مطلب تئی مرضی ایں، 10 لاکھ کہ کجام تو بزنس کنگ لوٹے۔ پدا آ تئی کہ اپلیکیشن ایں ڈائریکٹلی روت بینکس ءَ، پر بینکس ترا ہما کہ آئی طریقہ کار ایں پدا ترا دنت ایں۔ ہاں۔ لیکن یہ درا کہ ڈیولپ بی یا درا تئی آئیڈیا بیسس ءَ بنت ایں۔ ہاں۔ کہ تئی آئیڈیا چی ایں؟ باز جوان۔ جی شرف ترا، چونکہ وزیر اعظم اب لون ءِ سسٹم است ایں، لازم دگہ بینک ہم رسیگو، انٹرسٹ باز کم ایں، باز زیادہ ایں، تو لازم اگر بزنس کنگ بی تو بازیں معاملات گیش بوتا کن، یا ہما اعتماد کہ ہما وتی براتے بی یا مستر مردمے بی، کماشے بی، ناکوے بی، پتا چی، اگر زر زورے، پدا سمیڈا ءِ ڈائریکٹر، پروویژنل چیف گوں من نشتہ، لازم اودا چہ مشاورت، کجام بھی حوالہ، بزنس ءِ حوالہ۔ تو ایشانی سر طریقہ کار چی؟ مردم شمارا اپروچ کہ کناں، آ رہبند چی؟ ڈائریکٹ شمئے کرا اتکو کناں، آن لائن بوت کن، تو اے چی بوت کن؟ سر، طریقہ کار تو سے طریقہ کار ایں۔ یک تو ایش ایں کہ تھرو انٹرنیٹ 24 گھنٹہ اویلیبل ایں، منی ویب سائٹ اودا 450 کریں کہ استیں پری فیزیبلٹی استیں۔ تو اگر کار کنگ لوٹے اور گوشگ ءَ کہ بھئی مطلب کنا کمپنی ہم جوڑ کنی، تو یہ درا کہ ڈاکومنٹ ایں آ ایر ایں ویب سائٹ ءَ، 7 days a week, 365 days and 24 hours، تو ایزیلی چیک کرت کنے۔ ہاں۔ پدا دومی طریقہ استی ای میل ءِ، ای میل ءَ تو ایزیلی کرت کنے۔ سیمی کہ استیں سمیڈا آفس ءَ تو کائے اور اودا ترا فیسلیٹیٹ کنتے۔ ہاں۔ ماہیگیری ءِ حوالہ یا کشت و کشاری اے نیمگا چنچو گنجائش ہستیں، شما آ نیمگا چے سر و سوج کنے؟ پرچہ مئے کرا زراعت، کشت و کشاری یک بلائیں شعبہ اے، پدا مالداری ہم بلائیں اعلیٰ جدائیں شعبہ اے، و ہمے وڑا ویٹرنری شعبہ، مالداری شعبہ گوں تعلق ایں۔ جی۔ و ہمے وڑا ماہیگیری کہ سمندر و زرے ہستیں۔ تو مجموعی طور ایشانی حوالہ چے وڑیں گنجائش ہستیں؟ سر، ادا تو باز زیادہ ایں، پچے کہ اللہ تعالیٰ بلوچستان ءَ 752 کلومیٹر تئی کوسٹ ایں۔ ہاں۔ تو اودا کہ ہستیں تئی گوں زیادہ اپرچونٹی ہستیں کہ تو یہ ماہی گیری کنے، پدا اودا کہ ہستیں، نوں کہ ہستیں ماہی گیری زیادہ یا مچھی زیادہ کہ ہستیں، شرمپ باز زیادہ ہاں۔ مزنیں مارکیٹ ایں۔ تو آ ایزیلی کہ ہستیں، مطلب ہما نزدیک ءَ، کوسٹ نزدیک ءَ تو ایزیلی شروع کرت کنے۔ گورنمنٹ ہم فیسلیٹیٹ کنگ ءَ اور انکریج کنگ ءَ مردم ءَ کہ کدام ایریا تھا زیادہ پروفٹ ایں اور زیادہ اپرچونٹیز ہستیں، اودا کہ ہستیں عوام ءَ یا اسپیشلی نوجوان ءَ او سائیڈ ءَ کہ ہستیں چے فیسلیٹیٹ کن۔ ہاں۔ تو لازمی شرپ درو۔